السلام علیکم۔ وعلیکم السلام۔ او سائیں، کیا حال ہے؟ الحمدللہ ٹھیک۔ اچھا سائیں، ناں کیا ہے اپݨا؟ شہراز۔ پورا ناں ݙسو۔ شہراز سجاد۔ اچھا سائیں، شہراز شہزاد صاحب، کیا حال ہے؟ اللہ دا شکر، میں ٹھیک۔ اچھا، میکوں لڳدے توں ہی میرے کار بے روزگار ہے۔ جی۔ میرا ٻہوں عرصے دا پراݨا دوست ہے توں۔ جی ہاں، جی ہاں۔ ٻہوں پراݨا دوست ہے۔ جی ہاں۔ اتنا پراݨا دوست ہے کہ توں ہی بے روزگار ہے، میں ہی بے روزگار ہاں۔ اچھا، اساں ݙوہیں ہک کم کرینے ہیں، ݙوہیں رل کے کوئی کاروبار شروع کرینے ہیں۔ کیا؟ سوچینے۔ کیا سوچینے؟ میں آہداں ایں نہ کروں، اساں کباڑے دا کم کروں اور کباڑے چ نا اساں ہک جہاز مول گھن گھنوں کباڑے چ۔ تے اونکوں کباڑے چ وچیسوں، کم چل پوسی۔ نہ، نہ۔ نہ؟ او بڑا مشکل کم ہے۔ اچھا، او مشکل کم ہے۔ ہاں۔ اچھا۔ ہاں بھائی، کرے نا۔ ہاں، ݙس۔ میں آہداں توں ایں کرے نے، چھوڑ۔ ہاں۔ اے کباڑے دا کم نہیں کریندے۔ ہاں۔ کپڑے خراب تھی ویندن۔ ہاں۔ بیکار لڳدن۔ ہاں۔ ایویں نا؟ میں آہداں پہلے توں گریبان اپݨا بند کر، کیونکہ لوک ساکوں ݙیہدے پئے ہوسن، او آکھسن بھئی اے کیہو جیہے فنکار نویں آئے ہن، گریبان بند کر۔ میکوں لڳدا تیرے کول نہیں تھیندا، میں کر ݙیواں۔ بندہ شریف شریف نظر آوے، ایویں اندروں بھاویں شیطان ہووے۔ جی، جی۔ ہاں، اچھا، تے اے پکڑو تساں۔ تساں ٻولو ذرا، تہاݙی آواز گھٹ آندی ہے تے اوندے نال ہے نا پرابلم آندے ول کم کوں۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، اچھا، اساں ایویں کرینے، جہاز دا کم نہیں کریندے۔ جی ہاں۔ کوئی ڈھانڈے پالوں؟ ایویں۔ ڈھانڈے والا کم صحیح راہسی ساکوں۔ کیویں؟ او ایویں ڈاڈے دا جیڑھا کھوہ نہ ہئی۔ جی ہاں۔ او جو حکومت آہدی ہے کہ بھئی اے تو ساݙا ہے۔ جی ہاں۔ عقاب دی جا ہے۔ ہاں۔ اُݙے ہک کمرہ پئے بݨا ہویا۔ جی ہاں۔ تے چار دیواری اتھاں بݨی پئی ہے۔ جی ہاں۔ اساں ایویں کرینے، منجیاں گاواں رکھ گھنے۔ ٹھیک ہے۔ ٹھیک نہیں؟ ٹھیک۔ او ہک کم ہی حلال ہے۔ ہاں۔ او تے ساکوں کوئی اوندے چ نقصان کائنا تھیسی، حلال کم ہے۔ جی ہاں۔ ٹھیک۔ تے اساں ایویں کرینے، ہاں۔ کاروبار جیویں اساں کریسوں نا، ٹھیک۔ اوندے بارے ساکوں سوچݨا زیادہ پوسی۔ ٹھیک۔ تے ایویں سوچݨا پوسی کہ اساں کرینے کہ کاروبار دا شروع کر چھوڑینے اڄ توں، ہݨی۔ ہݨ توں، ٹھیک ہے۔ اساں ایویں کرینے، گھاں ہے نا، ہݨی پٹھے ہے نا، کٹھے کر گھنے ہیں۔ ٹھیک ہے۔ گھاں کٹھا کر کے ٹھیک۔ تے رکھ ݙینے۔ ٹھیک ہے۔ جݙݨ پیسے آسن، ول اساں منجیاں گاواں گھن آسوں۔ ٹھیک ہے۔ گھاس تو پیا ہوسی نا ساݙا۔ ہاں۔ اے ساکوں آسان نہیں رہ ویسی۔ ٹھیک۔ ایویں ساکوں گھاں ول منجیاں گھن آؤں۔ ٹھیک۔ ول ساکوں گھاں گھن کے آوݨا پوسی۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ ایویں ہے یا کائنا؟ ایویں ڳالھ۔ اساں ہݨی پٹھے ہے نا کٹھے کر گھنے ہیں۔ ٹھیک ہے۔ گھاں کٹھا کر کے ٹھیک۔ تے رکھ ݙینے۔ ٹھیک ہے۔ جݙݨ پیسے آسن، ول اساں منجیاں گاواں گھن آسوں۔ ٹھیک ہے۔ تے گھاس تو پیا ہوسی نا ساݙا۔ ہاں۔ اے ساکوں آسان نہیں رہ ویسی۔ ٹھیک۔ ایویں ساکوں گھاں ول منجیاں گھن آؤں۔ ٹھیک۔ ول ساکوں گھاں گھن کے آوݨا پوسی۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ ایویں ہے یا کائنا؟ ایویں ڳالھ۔ اساں ایویں کرینے، پہلے گھاں گھن آنے۔ گھاں گھن آنے۔ ٹھیک نہیں؟ ٹھیک ہے۔ کاروبار ترقی تے نہ راہسی۔ چلو ٹھیک ہے، اساں ہݨی نال ہے نا، کھڑا تھی ول گھاں ہی اتھاؤں کٹھا کر کے نا، اساں اے پکڑ کے کٹھا کر کے گھاں پٹوں تے اپݨے اتے گھاں پٹوں۔ ساݙا کاروبار صحیح ہے، مفت دا گھاہ کھویسوں، ڈھانڈے پٹھے تھی آسن، اساں بقرعید کوں وچیسوں۔ ہاں، اوندے کولوں پہلے وچیندے ہی نہیں۔ ٹھیک نہیں؟ ہاں، پٹ پٹ گھاہ پٹ۔ ہاں۔ اے میں آہدا اُݙوں ݙیکھیں، او جیڑھا بندہ ہکلاں ماریندا آندا پئے، اے ساکوں تاں نہیں مریندا پیا۔ ہے نا؟ میکوں لڳدے اے ݙیہدا کھڑے، اے گھاں، اے ہاں، اے بھڄے ہی ساݙے پاسوں آندے ہوئے۔ اوئے بھڄ اوئے، بھڄ اوئے۔